تدقاقامي مفنجال قطيمو والله زودب نمعلا حدا زي كونه وي زي عرئي كمي غيريو كمرح زخيل ناي سب حدار بمفراس ناي سب تكال بمفراس سبات بمبلشاو حماق نجر بمقبار زنورو سبات اللو والكا سبات وي سبهافت زفرسو تخوينو تنكرا ودبي موالي كال هو زفرس نجر يلن كم تزول خافندي وي بواننت دما تحتات حوحات يقتلوا يسمع ناي تግራይ ውድቀት ተሓታቲ ሕወሓት መር ኢሃፓ ኾነ ይኽእል ንኣብነት ሕጋውነቱ ኣብ ስምዕ ፕሪቶሪያ ኣብ ዝተሰረዘ መረፃ ባይቶና እውን ከም ውድብ ተሳቲፉ እዩ ትመረፃ ሕጋዊ እዩ ነቲ ሕጋውነት ሰሪዙ ወይ ኣብ ፕሪቶሪያ እዋ ብዛዕባ ትመረፃን ብዛዕባ ፕሪቶሪያን ሓደ ዓይነት ወግዒ ይብልና ተፈላለዩ ኣብዚ ተሪኢኻ ሓደ ትመረፃ ኣጭበርቢሮም እዮም ብዝገርም ኩነታት ማለት እዩ ከመይ ምንም ከመይ ኮይ የለን እዚ ትውፅኢት ጥራሕ ምርኣይ ኮይ أفت مرة حجاوي لكم تساتفكم أخو نحوحت وين دقيفكم حجاوي قلت له حوحت سخاتكم حجاوي لكم حجاوي جني لكم حوحت هاي دقة في اللي وبعلكوا دقة نايبايتونا قوام مرة أبورد أفلتو زي هاو مرة أخ كايد يقولون لكم عرسكم يقول لكم so إذن تايري نحنا كنا نايبل تقولنا وين دقفتي كنا نحوحت وين دقفتي نورنا هو تاينا نبليرنا نخلتي يوم أنا خلتي يوم نايو علم قماري نيرون لكا نحنا بغن عناينا نقصات نير ساتهم قماري نصوت نيرون زي حدا معلت حزب تግራይ ክፈልጠይ ገና ዘይወፀ ሚስጥር እንዴ ገና ስለዚ ሕጋዊ ኢድዩ ወይስ አይ ሕጋውን ኣብዚ ዝተገበረ ናይ ምጭብርባር ህዝብ ትግራይ ናይ ምጥፋእ ውሳኔ ግን ክፍለጥ ኣሎ ሓደ ማዓልቱ ግን ክፍለጥ ወይ መጽሐፍ ገርና ክንጽሕፎ ኢና ወይ ከዓብ ዝርዝር ክነውግዕ ኢና እንታይ ከም ዝገበሩ ማለት ድሕርቲ መረፃና ኣብ ኩናት ኣቲና እዋ ኣብ ኩናት ኣቲና ኩናት ምግባርና ትክክል ደ ነይሩ ትብል ከም ውድብ ከ እንታይ ዓይነት ቁዋም ነይርኩም ኩናት ንሕና ገርናዮ ኢለ ኣነ ይኣምን ኩናት ኣብ ልዕልና ተኣውጁ كأون بعلنا نمكل خال زجبرنا يزعري زي ناي منم فترة بهاري حزب تجرايكو عب تاريخ رئيو زي فلت حدنت فتيرو كوي نحو واحد متفقت خوين على مدى نمت يدخل الحزب تشفشفهم لسه حقي هنا جرك تطول زلها تصعبين حقي تستشفشف حزبي أو جزانا زل حزبي تستدفع رحواتنا نقول لنا زحمناي تستقتل منسي نقول لنا زحمنا تستوفر الدرون نقول لنا زحمناي نمنتهاي إنا هنولدلنا كم ودب كان تعين تقوى ميركم مس كوميونست بارتي مس ناي تشاينا كوميونست بارتي مس راح يكاله وين مس أمريكا معراق يكاله وين مس أبي مس معماع يكاله وين إسحاق مدفع يكاله إسحاق كاب سلطان يورد نزولون ساتم يوم مس إسحاق سلامين فترة نزولون ساتم يوم نأبي زمت أون ساتم يوم إيدو أوصيو نأبي زمرت أتقرأي شاب هذي هو حط راح ብሔራዊ ውድብ ባይቶ ዓባይ ትግራይ ወይ ባይቶና ተደጋጋሚ ምፍንጫል ገጢሙ ወሎ እዚ ውድብ ንማዕላ ሓደ ዘይኮነ ወይ ዘይዓረየ ከመይ ገይሩ እዩ ናብ ህዝቢ ተሓባቢሩ ናብ ሓደ ምፅኡ ክመርሕ ዝኽእል ብዛዕባ ተዘልዓልካዮ ጉዳይ ያው ባይቶና ተፈላለየ ናይ ምፍንጫል ኩነታት በፅሕዎ ዝበልካዮ ማለት እዩ ብርግፅታ እዩ ንሕና ፖለቲካ ይፍለጥ እዩ ፖለቲካ ኢትዮጵያ ፖለቲካ ትግራይ كم بكتتال كشاب متحننا كشاب ونجيجال كشاب مصرراف ما نمسب بوليتيكان إلكتريكن دبللو خنتات يزلنا سلازي استمهاره هفت زلوا زفلت زخيل نا بوليتيكا هسقعلو زي خيل عالم مخانو ناي أفريقيا عالم ناي مبرق أفريقيا إلو ناي تجراي ناي إرترا تمساسالي سلازي بوليتيكا أتخاص مفنيج إجال أنت قاتمو بجمرة زقرم كم زي كونه كالعل الكايدلي منم زقرم نجار يقولون هنا تفنجل تبزلوا وعدي تتفنجل كا مقعتهم فنجل تمنجستي حلاف الناس تقولهم ناي منجست أكلات حلاف الناس تقولهم سبات مخانم زقرم يكونه سلازي قبل عليو زي صراحة مزخونو سبات له بزيز الناورو مالتي ناي سب حدار بمفرس ناي سب تكال بمفرس سبات بمبلشوا حماق نجار بمقبار زناورو سبات له سموم درجت سموم دقي 80 عامت سموم بزح قرش زلوهم جن زيات راح زغورو مالتي زيات راح زمكحو زي منابريتهم زغورو سبات له ስለዚህ ኣብዚ ሁነታት እዚ ቻሌንጅ ክገጥመና እንተሎ ዝገርም አይኮን ምንም ዝገርም ነገር ይውሉ ውልቀ ሰባት ወይ ሰባፍት ዘፍርስዎ ተኮይኑ ጠንካራ ውድብ ይመዋል ይካልዶ አይፈረሰን እኮ ወይ ፈነጫጭልዎ ሽርሽርዎ እንተኮይኑ እወ ዝፈረሰ ነገር የለን ከምቲ ዘልኩ ፈንዲ እዩ ስለዚህ ፈንዲ እንድሕር ኮይኑ ስርዓት ከተትሕዘለካ ድሕሪ እዩ
ንኣብነት ካልኦት ድርጅታት ኣለዉ ክፍንድእ ተሎ እቲ ዝፍንድእዎ ነገር ብዙሕ ፐብሊክ ኣይገበ ናብ ህዝቢ የውፅዎን ናይና ናብ ህዝቢ ይወፅ እቲ ዝፈንድኦ ነገርስ ህዝቢ ርእይዎ ህዝቢ ሰሚዕዎ ህዝቢ ዝተፈላለየ ርእይቶ ዝሃበሉ ጉዳይ እዩ ካልኦት ከዓ እቲ ዝፈንድእዎ ነገር ንውሽጦም እዮም ገይሮሞ እሱ ትክክል እዩ ኢለ ይሓስብ ምክንያቱ ክትፍንድእ ተለኻ ኦፊሻሊ ዝበፅሐካ ነገር ዕላው ክትገብሮ ኣለካ ካብኡ ከዓ ትፈትሖ ኣለካ መፍትሒ እውን ትገብሮ ኣለካ ስለዚ ንሕና መፍትሒ እናገበርናሉ ኢና ብመረፃ ቦርድ ከምቲ ዝረኣኻዮ መፍትሒ ተገይሩሉ እዩ ናይዚ ኣብ ትግራይ ገጢሙ ዘሎ ፀገም ወይ ድማ ውድቀት ስእነት ስትራቴጂክ መሪሕነት እዩ ብዋናነት ድማ ተሓታቲ ሕወሓት እዩ ክትብሉ ይስማዕ ንምንታይ ባይቶና ብሄራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ዘቀደመ ፖሊሲ ወይ ደግሞ ስትራቴጂክ መሪሕነት ኣለዎ ዶ ክልቲኡ ትክክለኛ ሕቶ እዩ እቲ ናይ መጀመርያ ናይ ትግራይ ውድቀት ተሓታቲ ሕወሓት እምበር ኢሃፓ ክኾነ ይኽእል ንኣብነት ኢሃፓ ኣብ ስልጣን የለን ወይ ከዓ ካሊእ ስልጣን ዘለዎ ሓይሊ የለን ኣብ ትግራይ ስለዚ ሕወሓት መጀመርያ ናብ ስልጣን ዝመፀ ብደም ህዝቢ ትግራይ እዩ ከም ካሊእ ድርጅት ኣይኮነን ንኣብነት ካልኦት ሰባት መንግስቲ ሃይለማርያም ወይ ኣብይ ተሪኢኻዮም ብናይ ባዕሎም መንገዲ እዮም ናብ ስልጣን መፅኦም ሕወሓት ግን ካብ ደደቢት ጀሚሩ ክሻብ 4 ኪሎ ብናይ ደም ምንፃፍ እዩ ደም ተነፂፉሉ ከመይ ዝበሉ መናእሰይ ከመይ ዝበሉ ምሁራት ከመይ ዝበሉ ዓበይቲ ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ ተኸፊሎምሉ ዝመፀ ስርዓት ስለዚ እዚ ስርዓት እዚ ናይዞም ሰማዕታት እዚኦም ሓደራ ነይርዎ ማለት እዩ ብኣንፃሩ ኣብ ቤተ መንግስቲ ምስ ኣተወ ዝኾነ ርኢና ኢና ካሊእ ስርዓት እዩ ኮይኑ ካሊእ ናይ ስልጣን ሓይሊ ናይ ስልጣን ጉጅለ ናይ ኔትወርክ ጉጅለ እዩ ኮይኑ ናይ ጥቕሚ ጉጅለ እዩ ኮይኑ ስለዚ ስራሑ ብዘይ ምስራሑ መንግስቲ ኮይኑ እሞ ከዓ መንግስቲ ኮይኑ ናይ መንግስትነት ስልጣን ናይ መንግስትነት ሃፍቲ ሒዙ ናይ መንግስትነት መዋቅር ዘርጊሑ ስራሑ ብዘይ ምስራሑ ንዝመፅእ ሳዕቤን ተጠያቂ ሕወሓት ውድብ ባይቶና ኸ ረብሓ ህዝቢ ትግራይ ዘቀደመ ፖሊሲ ኣለዎ ዶ ስትራቴጂክ መሪሕነት ከለዎ ዶ እዚ ንምፍፃም ዘኽእል ስትራቴጂ ኣለዎ ዶ የብሉን እንተሃልዩ ኸ እቲ ስትራቴጂ ዘፈፅም ስትራቴጂካዊ መሪሕ ኣለዎ ዶ የብሉን ዝብል ሕቶ ወሳኒ ሕቶ እዩ ክንምልሶ እውን ዘለና ማለት እዩ ብኣና ወገን ኣለና ኢልና ንኣምን ብዝበለፀ ማለት እዩ ብዝበለፀ ካብቱ ናብ ውድቀት ዘብፅሐና ናብ ውርደት ዘብፅሐና ሕወሓት ብዝበለፀ ስትራቴጂካዊ መሪሕነት ኣለና ኢልና ንኣምን ንቐፃሊ እውን ናብ መሓሽና ኢና ንኸድ ናብ መሓሽናዮ ብዝበለፀ ንህዝብና እውን ብዝረአ ኩነታት ማለት እዩ ናብ መሓሽና ኢና ንኸድ ክሳብ ኣልዋህ ምላሽ እዩ ትግራይ ዝሓስብ ባይቶና ተሕዝ ዘላ ትግራይ ድማ ብሕገ መንግስቲ ኣልዋህ ምላሽ ዘይካተተት እያ ትሕዝ ዘሎ ድማ ዝገደደ ተቃራሚሙ በቲ ሕገ መንግስቲ ዝተረኸበ ምሕደራ እውን ዘይመለሰ እዩ እና ከመይ ክቃለስ ይኽእል ትሕዝ ዘሎ እኮ ኣብ ውሽጣውን ደጋውን ወራሪና ኒና ብውሽጢ ተወሪርና ኒና ክሳዱ ዝተተሓዘ ብውሽጢ ምስ ደገ ክቃለስ ኣይኽእል ተትሕዙ ናይ ህዝቢ ትግራይ ኣበይ ናይ ቀበሌ ኢና የገልግሉት ኣሎ የለን እኮ ትእምት ዝበሃል ናይ ህዝቢ ትግራይ ድርጅት ንመን የገልግል ኣሎ ቢልየንስ ዘለዎ ነቶም ሰላማዊ ሰልፊ ዝወፁ ተጋደልቲ እኮ ኣይገልገለን መንግስቲ የለን ማለት ብኻልእ ይበሃል ስለዚ ንሕና ንብል ዘለና መጀመርያ ከም ተጋሩ ብሄራዊ ስምምዕነት ይሃልወና ተቃሊስና እኮ ተዓዊቶም እኮ ጀጋኑ እኮ ተዓዊቶም እኮ ኩሉ እኮ ክኢሎም ርኢና እኮ ዘይከኣል ክኢሎም ሕማቕ ክኢሎም ዘይበደሎም ክኢሎም ዘይግብኦም ክኢሎም ግን ከዓ ፖለቲካዊ መሪሕነት ስለ ዘይነበረ ኩሉ ፈሽሉ ንድሕሪ ተመሊሱ ስለዚ ፖለቲካዊ መሪሕነት እንድሕር ዘይሃልዩ ሓደ ዓዲ ኣብ ዝበፅሐ ይብሉን ንቐፃሊ እውን እንተኾነ ከም ባይቶና ዝግበር ቃልሲ ኣብ ንፅረት ዝተመስረተ ክኾነ ኣሎ ንፁር ክኾነ ኣሎ ግልፂ ክኾነ ኣሎ ኣብ ብሄራዊ ስምምዕነት እውን ክምስረት ኣሎ ናሽናል ኮንሰንሰስ ክህሉ ኣሎ ከም ተጋሩ ንኣብነት ውድባት ኣለና ኣብ ስልጣን ክትበኣስ ትኽእል ኢኻ ኣብ ሓደ ሓደ ኢሹታት ክትበኣስ ትኽእል ኢኻ ኣብ ትግራይ ጉዳይ ኣብ ጥቕሚ ትግራይ ግን ኣይትበኣስን ስለዚ ኮፍ ኢልና ክንዝተለና ማለት ሓበራዊ ሰነድ ክህልወና ኣለዎ ሕጋውነቱ ኣብ ስምምዕ ፕሪቶርያ ኣብ ዝተሰረዘ መረፃ ባይቶና እውን ከም ውድብ ተሳቲፉ እዩ እቲ መረፃ ሕጋዊ እንተዘይነይሩ ደኣ ባይቶና ንምንታይ ተሳቲፉ ሓደ መረፃ ሕጋዊ ኣይኮነን ኣይበልናን እቲ መረፃ ሕጋዊ እዩ ነይሩ ነቲ ሕጋውነት ሰሪዝዎ እየ ፕሪቶርያ እዋ ብዛዕባ እቲ መረፃን ብዛዕባ ፕሪቶርያን ሓደ ዓይነት ወግዒ ይብልና ተፈላለዩ እቲ መረፃ ሕጋዊ እዩ ነይሩ ናይና ዓላማ ዝነበረ ኣብ ትግራይ እውን ይኹን ኣብ ኢትዮጵያ ዝነበረ ስርዓት መረፃ እንድሕር ዘናውሕ ኮይኑ ኣብቲ ሕገ መንግስቲ እውን ከም ዘሎ
أمباجنان منجستات سلطانهم نزاي تجدب جيزة نايم النوح عدل يوم مالتي أوزو جيزة زي ودك يوم أوزو جيزة زي غير يوم بزيت ولا درجة ننوح جيزة بسلطاني صنحمو بقولك عصايقها ثلاث ناينا دليه زنبرة أفتح جيزة أس مرز أخذ جبر مو دحار الفيدرال زنبرة بالسجناون challenge خجبر ويكعب تنحنحتو غير تزاي تغيروا ميزانه وزخونه سلطان كحز أبزي زنبرة حوحاتون 100% نهزب تجري نخباب 5 عامات نخبابي فرق في الزمن ببحثاونت زجزء درجة كابتو نايجزء منفسو كقنس ويكغير زنبرنا كايدا فشلي زي كعبوانا نت بحوحاتي فشل إذا فشل حوحاتي برنا ينا تخكلي نير تمرز أي كايد مالنا تخكلي مرز بورد زي هوا فلوتو كم يجرو حقه إخواني خير هو أو controversially مكاتع مهان من محتوله مكاتعي مالت جن تخكلي يكونن مالت يكونن نعمت أو إثيوبيا استفلا لي مرزقات يجبريو ناي دريدوا مرزقات ذكرها ناي 9 شعات مرزقات سعيو ناي ديسا مرزقات نبيني يزجبر بقيتشت مالتي قيتشت سعيو موت سعيو زمصه ناي ديسا مرزقات نبيني يزجبر ناي ديسا باس كفت ناي فيدرال مرزقات نبينو بوان تريناي نبيني يزجبر ስለዚህ ኣብ ትግራይ ዝነበረ መረፃ ምስ ፌደራል መንግስቲ ዝገብሮ መረፃ ምፍልላዩ ችግር አይኖረ ዋላ ኣብ ትግራይ ኮን ናይ ክልል መረፃ ኮ ይተገይሩ ናይ ወረዳ መረፃ ይተገበረ ናይ ፌደራል መረፃ ይተገበረ ብስሩውን ፌደራል መንግስቲ እዚ ዝቅበለሉ መስርሕ ለይሪ ተዓቢ ፀገም ዝነበረ ኣብዚ ዝነበሩ ጉጅለታት ካይድዎ ዝነበሩ ፕሮፓጋንዳ በሓደ ወገን በኻሊ ወገን ኣብቲ ፌደራል መንግስቲ ዝነበሩ ኣብ ትግራይ ጦርነት ክፍጽሙ ዝደልዩ ሰባት ዝገብርዎ ዝነበሩ እዩ ብክልቲ ወገን እዩ ኣብዚ ተሪኢኻ ሓደ ተመረፃ ኣጭበርቢሮም እዮም بزجرم كنتات مالتي كماي منهم كماي كوي اليوم زي توصيت رحمر أي كوي حدث بدم بز حلو زبهان فندي أنت خوينه حكيم يفلت يودا حدا مرزع 100% زي كونس العلي إنه حرت تجبر وصيت حواحة شنيفون ده حرز بهال كوينه كم تجبر منهم حتى يقول توصيت تاريخها مالتي بروسس تاريخها خالي تاريخني سلزي عمل مس مجنز كم زبهال بتعمل تاريخه وزولنا يمرزع أبلاشيو كالي تورنت وليدو كالي هلكيت زمت أو الدمخانة فلت خلله نزيون كحتت له لو أنت زي تحتت صباح حتتي منهم حتى يقولوا بسروون أبت حتت النت أبتنا يتحتت النت سكيم زي كم تسأله مبر مرزع مجبرنا هاي تجمل له أفت مرزع حجاوي لكم تساتفكم أخو نحو واحد وين دقيفكم حجاوي قلت له واحد سخاتكم حجاوي لكم حجاوي جني لكم هو حتى يدق فيه اللي وبعلكوا دق فيه أو ما تشاو نايبايتونا قوام مرز أبورد أفلتو زي هاو مرز أخ كايد يقولني لكم عرش ما يقول لكم سو إذن تايري نحن كنا نايبل تسقنا وين دقفتي كنا نحو واحد وين دقفتي نورنا هو تاينا نبليرنا نخلتي يوم أنا خلتي يوم نايو علم قماري نيرون ترديك هذا نحن نبلنا برنا مثل عرس وساني حزب تجري ببلصقنا يخون بحو واحد كتشوي يقولن بفيدرال منقسم بلصقنا قلبت زلوه بخللون حواحد زبال كشاب جزان جزاز عتوه شاب لمعت جوجله شاب جزاز عتوه سرعت كبك عند حركوينو أب تجريون مرز أخ جبر اللوي أب تجري مرز أخ جبر اللو بهالطلع حواحد كشن في خيلي زي مالت جن 100% اللي يشن في مالته يكون كل تومبر بعليه يحزوه كله مالتي تحارت إنه proportion تفيلو زعتوه ومبرون بملو يحزوه كاو بزيد يمس زبال سالساي نجار يمس سالساي سرار حي يمسيو زي بتعم خبيث صحتتي بتعم مالتي مخنياتو حدا حزب تجري ناي ديمقراطي بهاجلوي تبارلمان مدقس زي كونس مزراربي مكاتعي ناي حزب تجري صقام مفتاحي خوني يزدل حزب تجري كله مالتي بانصارو خطريت لها زلالم او مدقسي سواء سبيتنا او زدقسلو عراتي خوينو تو بارلمان ناي تجري زي كونه يقبل استفالالي حساب زلوم دق حزبي حسابهم زقربلو حزب حسابهم هيزو ريو زفردلو عدل يخمچاچو نيرو سلاذ زين مغيارنا نحنا تنقسايسنا او كله زي كتشنف تخليها او استوسن كتشنف كن قدني مغنات كله حزب تግራይ ናይ حوحات دغافه ينبر شعول سلازي كله حزب تግራይ ናይ حوحات دغافه زي نبرلو خناتات بفلاي كعا بتعمي تفلت زخون سبات ናይ ممراص عدل نيرومي ካብ حوحات وصا خوينو تفلت زخون አለው مناسي مهورات سو هافتي زيبنا يمرص عدلنا يرومي زي كي مصي حواحت حنيق زحزه زي بزي مخانو زمصو صعبين بزحي اب تግራይ ديمقراسي ختكل اوغينا انا مستمرحتي زنورو فتوان
لك نحنا بقنعنا إن نقصات نير ساتهم قمار يمصاوت نير زي حدا معلت حزب تግራይ ክፈልጦይ ገና ዘይወፀ ሚስጥር እንዴ ገና ስለዚህ نحنا ዝበልና መንግስት ፌደራል እውን ከይወረና ሻዕቢያ እውን ከይወረና ዲሞክራሲና እውን ንኣና ጥራሕ ዘይኮነ ንህዝብ ዓለም ብፍላይ ንኣሜሪካ ብፍላይ ንኣውሮፓ ነቶም ምዕራባውያን ብዘእምን መንገዲ ነቕርቦ ኢልና ተዘራሪብና ኢና ኩሎም ዘለውሉ ማለት እዩ እዚ ክንዘራ ብፍላይ ተቃዋምቲ ግልጽ እዮም ነይሮም ትድሌትና ስልጣን ይነበርና ናይ ትግራይ ስልጣንስ ብብሕታውነት ክንሕዝ ዝብል ባህገ ይነበርና ከምኡ እውን ይሰርሕና ከምኡ ዓይነት ግምት እውን ይነበርና ዝነበረና ግምት ዋላ ሕወሓት እንተሸነፈን ኣብነት 60% ይሸነፍሞ መንግስት ይኹን ናይ ክልል መንግስት ይኹን ካብኡ 40% ንርባዕተ ውድብ ወይ ንሰለስተ ውድብ ተካፊልካዮ ክንደይ ይዝኾን ብጣዕሚ ንእሽቶን ወንበር እዩ ዝኾን ግን ኣብቱ ፓርላማ ናይ ባዕሉ ትርጉም ነይርዎ በአንጻሩ 100% እንተዘይ ወሲዱ ኩሉ ነገር እንተዘይ ጭበርቢሩ حزب كان تزيد أفي بهاج زي ولو درجة كل وسيدوه أجبر بيرو وين بايزوي نحنا خسيسنا وكينا تفلدها ويطورنا تمسي يمركو خسيسنا وكينا مرجع بورد أفلتو زي هذا لون من تدخلوا لما تقرأ فرد بيت دايما مسلك تجراي مالت فيدرال منقسي نايو على دخان عبدان يروندي سلازم فيدرال منقسي ملكيتنا وخسيسنا نمصوصي تاي نورنا فتوان تاينا هنقبر نيرنا أبزي أب تجراي فتحاوي ديمقراطياوي مرز أب مقبر حدا انت فيدرال مجلس كحفر مقبر كم تزولو نايج أربعة مرز أخم زي كونه حوحات نمنقاس تجبره نحنا ونعجب زعتنا يو خم زي كونه حزب تجراي لعل واجاز خفل حزب مخانو لعل بهجي لعل ناي ديمقراطي ناي نزعنت بهجي خم زلو خنا ريلو نيرنا بانصارو بحوحات واجاز نورق انتاي كله محازي كله انتاي كم زجبر لهم على يردن تاي زجبر لك كل ومبر محاز نعمنت فيدرال مجلس أبي بزحات تقام تأتينيو ثم تقامت نابي انتهي يقولوا له منهم كي يقولون بانصارو جن كافي حزب تجراي بزحشة البرلمان توكلهم نايتهم قالوا حزب تهدمت يسمعوا له سلازي اب تجراي زنبره برلمان حوحات باوراو حزبو 3% انا عند تزوها بنا نيرو بو الناس فحنا تنخنيرنا نحنا تايزو قد حوحات من ما يمتقودن هذا نحنا نحوحات كنقاوم نخلينا حزب تجراي جنا ينقاومن نخبر تجراي ينقاومن سلازي أو كبرن تاريخ حزب تجراي مع رخوينا بعد لاجن كنا ودادر نخلينا أو تقامتوا ونكو ددر لكم أنا بلز طريقة ولا سوشيال ميديا بايتونا يبلز بلله سالساويان يبلز بلله وناتي يبلز بلله خالي عديبا ويعرنا يبلز بلله ننايو على justification له زيت عناز له قالسي مخنياتو competition وددرون متحوارون زلو خيدي سلازخونه مالت سلازي حقاو يديو ويس أي حقاون تناي بريتوريا يتخكليو أيكون بريتوريا يبصحنا بريتوريا خمس الكاي أبزي استجبره نايم يجبر حزب تجراي نايم مدفع وصانة كن كفلت له حدا معلتون كفلتي ويمصحف غيرنا خنصحفينا ويكعب زرزر كنا وقع علينا تاي كم زغورو مالتي مخنياتو اتهم ناي دغ حيلتات تاي صبي نير مسلكا تمرص خنغبرينا يلا اتينا يو حقي واغاون كن كفللنا اديلنا تزنبر اكسبكتيشن كالي بفلاي معرباوያን نا امريكا نا اوروبا دبلومات يرخونا نيرم أنا دي سواء يعني ربز حق زي نايم بركع عدلنا يرني أبزي وين مسيهم نخلهم ناي تقامت ودبات أما راح يرخوهم نيرمي تايز نبرة expectation أوكي هو واحد بخالي من قدهم كيرون تزكيلنا أبتكرا بزجبر مرزعة استوسنا حزبون خالي إدلية سلزلوا تقاومون سلزلوا بلا واحد توصل لو تخمس إيزبل تصفانيري إذا تصفازي تم حو حازت فو خطفوز دلي خالو تحيلتاتون عينورهم من مال يكلم نحنا ونيرنا يبقى جزي بقلت ونا وقعنا هنا جن عمل مس مجنزي زوم سوات اليوم انت زي مويتهم أيردهم بقى مويتهم يزردهم مويت خير ده كاري يرد كان ده أما جس السماء ده يردهم أبي كم زردهم ده جن كعازي ترى أنا يقول سبات وين أي بارتات قداي تزخون يرز أجملن بس عبين زي كن دايما أنت فيه نحنا كو منقصهم كن أوجعنا يمكن أنتم تقاومت بارتات اللي كلهم أو نكو دقيفكم تقاليسكم مقاليسكم تقاليسنا هنا تدحرز مسألة تزين دليل مسي توقع يدلنا ينيرنا خنا قرك فرحنا ينيرنا نمتى قوامكم زي جلسكم شو وقع ما يدلنا كل جزء أي تقرأي كينات كوجت له نسختكم راحتكم عملاتكم نفت سراويت كتسنبرجيركم هم مجمرة تاي قوام جير جلسكم شعوب ما أمارات يلا شعوب منهم تمخنيات منهم يخون already تحنقنا لنا حزب تجراي تساقمي أيوة شعونا هلونا تساقمي تزحنا قلنا أكلكو جنا خلي أكلكو
بزعوا شعبية بزعوا بلصقنا كخالي وقعني ناكوي بزعوا وشتنا سلنا وقع زلنا تزقبرنا يوعلون سل زلي مسني دكتور دبرصين الناس حقنا زوقعنا وقعتها سل زلي قالوا بجرحوا قالوا بجرحوا مالتي إذن هاي مجبر تاريخ جن أنا السبات كوينهم تطوي لهم يخدمهم اللهم يجرمني بزوك حدة زي مالتي ريلي وتعمي زحمك جن تايمو حاميم كابيت بصح كي تموتون سلة تفرح عبيت زبالو دك السادة دك سبعة اقرمنا مقابر زقتوا سبات ندقم كحدة له بتعم تعمري زغ حدة زي دم صعبين كارينا أنا جزع تفترة إذا لهم زجرمك تفترة يجرمني كل جزء أنت زي كحيدهم أنت زي كبيرهم أنت زي مسيلهم أي نبرة سلزنا دني إذا أنت زي يخون تايخ مسنا يربلني إذا أنت زي يخون جنين لخنا وقع نيرنا أنا نا إنتجريت قد عندي نهزب تجراي معرض زي محسابي قالوا نهزب تجراي يحسبي بتهزل لا تعاون عمنا هناسي خلي قالوا عايز أحسب زعوا سلطاني زعوا علي تاو سلطان كاب تولدي ناو تولدي بزعوا زحلف سلطان كالي دي مسيلك ناب كالي خي يحلف كوي حزب تجراي زبال كوي لنفسي حزب تجراي دب سلطان لي أو حوحات وشتكو حزب تجراي زبال لنا زي نبر بسرو باسم حزب تجراي زنقدو ناي بوليتيكا نقادو امبر حزب تجراي زبال لنا بزح موقع كالي جن زحزن نجار تاي مسلك زحزن كوفي لنا زوقعنا يوم بزحاتكم نجاره نيرمي زوم دجزلو حيلتات كيورنا تمور حوز اللو حيلتاتون كيسألونا تاي نجبري اوكي سخاتكم منقسنة انهم دليو تمنقسنة زي كسن وتخليكم بتزلو حقي عمريت زبزحنا حو حد قاف خلينا نقمت نيرنا انا شعو تسحتات كالي كاوجن احنا توسنه أفت برلمان خنوكل أفت سلطانون كنكافل دحر عالم بتجري ديمقراطي يجمر له بس يلا زي كناس أفافنو تليلو نخقبل كافت بلصقنا زقبر مرص از حشن نخون دحر بوليتيكالي نختم موقت مالتي كم زي عين بهاجنيرنا كلن ودبات زي جنا يدل دحر كنت هيكون تمرط اوصيت مستود مستجبر مستسرقه كاو بزعا مرص تجري زوقع يله بزعوا دحري استوقع بزعوا انتاي بزعوا الفيدرال منجست زلو منجست خمسة يكون زي منين اسمع معناتين ورا نحن نبعلنا منجست نقبر تقراي منجست نقبر عد نقبر رايمبر اب دي سوا زلو منجست دي يكونن كدا كالي سب هيدك ناينا يكونن عقمنا ونه يفقنا تقوان تانكم بانك نركب كاي زبصا حيلي ابزي كوينخا كصرفو غبو اي نبر كنقبلو نيرنا مالته يكونن ابزي دوز غبر نغبر تقبلنا تنادو ابزندنا نسفل حزب تግራይ ወንደ ደስ ይብሎ ወዲ ህዝብ ትግራይ ብትውጽት ሐዚን እኮ ህዝቢ ምክንያቱ አፍት ፓርላማን ሁሉና خرينا ባህገ ነይሩ ወይ ምናልባት መንግስቲ ህወሓት ኮይኑ ቅጽል ደልሰቡን ናይ ካልኦት ፓርቲታት ተሳትፎ ይደል ነይሩ እዚ ተገብረ ተጭበርበሪ ሓደገኛ ምጭብርባሪ እዚ ምጭብርባሪ እዚ ማዓት ጣጣ የምጽ ማዓት ጸገም የምጽ ስለዚ እንታይ ክብለካ ደለ ይመስለካ تبتعمي زحزن مالتي كاو كله كم سلطان حماق يلم كم سسع سلطان حماق يلم كم سسع سلطان حماق يلم نحنا كو دقم كينا ولادم كينا يطفو كوين بلن نعاتهم كاب سلطان كن قال نخل نبر حزب تግራይ كوين دفرن تواريدهم سواريدمنا تحت اللوزي جن شعو نعمل بحسب إسرائيل يبل إسرائيل كو خابز مسرت جميرو نايستفعل لي بارتات تمرت كو إزمرح إسرائيل كو بحد وجن إسرائيل نتي منه بخلي وجن سعود عربية نت تتكل مريت تقرأ كم ذي لخشك من ذبحال تقرأ يسمع ما إنما يسمع معك نقرأك ولا تهم بتعمل زلوا زبحال سوات كوفة بالكان تتزراربهم كالي حسابي زلوا أقعد أم خوينو سل نايمر كاب عدل سل زلنا مالتي تقرأ يزل سبيلا تتساقم زلوا ود جزان ود جوانان ناي وشتن ناي دجن فتاون صلاة زبالة كايدا سلزلي برتم ودبات تساقم كلهم يخلي حزب تقرأ يحلفهم كوز دليل جن يكونوا زي جن سرعات كتات حزوي جبانير متدفع زي كونت متحقف كاو وحداتنا تدفع في خاي خون وحدات حزب تخونكا باستقالة متى نايكا comparative advantage unity حدنتي بيونيتي أخ تشنفت خل أفتز حزب زي اللي حدنت كل وكاي غلي زي زبتنا كايدا تختيلك
ህዝቢ ትግራይ ዝገበሮ መረፃ ከምቲ ዝድለ ዘይምዃኑ ዝሕዝነ ማለት ዝገርም ኣይኮነን ይሕዝን እዩ ግን ዝገርም ኣይኮነን እዚ ሓደ ፕሪቶሪያ ካሊእ ፕሪቶሪያ ድሕርቲ መረፃና ናብ ኩናት ኣቲና እዋ ናብ ኩናት ኣቲና ኩናት ምግባርና ትክክል ዶ ነይሩ ትብል ከም ውድብ ከ እንታይ ዓይነት ቁዋም ነይርኩም እቲ ኩናት ንሕና ጌርናዮ ኢለ ኣነ ይኣምን እቲ ኩናት ኣብ ልዕልና ተኣውጁ ካብኡ ንባዕልና ንምክልኻል ዝገበርናዮ ፃዕሪ እዚ ናይ ማንም ፍጥረት ባህሪ እዩ ናይ ኩሉ ትግራዋይ ወራር እዩ ንትወራር ክምክት ወፅዩ እዋ ትወራር ከመይ ተመኪቱ ናይ መስለካ እንታይ ዓይነት ተሓሳስባ ናይ መስለካ ናይ ውሽጢ ወራር እንተይ ወገድካ ምስ ናይ ደገ ወራር ምግጣም ሳዕቤኑ ርኢና ሕወሓት ናይ ውሽጢ ወራር እዩ ንህዝቢ ትግራይ ካብ ጫፍ ናብ ጫፍ ዝወረረ ድርጅት ዝወርር ዘሎ ድርጅት እዩ ወራሪ ምንም ሕቶ ይብሉ ስለዚ ናይ ውሽጢ ወራሪ ሒዝካ ምስ ናይ ደገ ወራሪ ተጋጢምካ ክትስዕረ ይትኽእል እዚ ከዓ ርኢና ኢና ኣብ መሬት ህዝቢ ትግራይ እኮ ኣብ ታሪክ ርእይዎ ዘይፈልጥ ሓድነት ፈጢሩ እኮ እዩ ከምዚ ዓይነት ሓድነት እኮ የለን ኣብ ታሪክ ኣነ ብዝፈልጦ ኣነ ብዘንበብክዎ ዋላ እቲ ናይ 17 ዕጥቃ ወቃሲ ቸግበሮ ሽዒቱ ብዙሓት ፓርትታት እዮም ነይሮም ኣብ ትግራይ ዋላ እቶም ናይ ሕወሓት መራሕቲ እውን ክዛረቡ ትሰምዖም ኢኻ እንታይ እዮም ዝብሉ ምስ ኢድዩ ንዋጋእ ነርና ምስ ኢሃፓ ንዋጋእ ነርና ምስ ግግሓት ንዋጋእ ነርና ደይብሉ እዚኣቶም እኮ ተጋሩ እኮ እዮም ግግሓት እኮ ተጋሩ እኮ እዮም ኢድዩ እኮ ተጋሩ እዮም ኢሃፓ ተጋሩ እዮም ሕወሓት ተጋሩ እዮም ትዝበዝሐ ግዜኦም ባዕሎም ኣብ ምውጋእ እዮም ሓሊፎሞ ናይ ህዝቢ መንእሰይ ግን እቲ ናይ ህዝቢ መንእሰይ ግን ባይቶና እውን ኣብኡ ነይሩ ደሚሂተ እውን ነይሩ ግደፎ ካሊእ ሳወተ እውን ነይሩ ውናተ እውን ነይሩ ዓረና እውን ነይሩ ደሚሂት ተይተረፈ ብዕጥቃ ወቃሲ ንሕወሓት ከጥፍየ ዝበለ ድርጅት ምእንቲ ህዝቢ ክብል ኣብ ቲዲኤፍ ኣትዩ ቃለስ ነይሩ ከምዚ ዓይነት ሓድነት መዓዝ ተርኢ ይፈልጥ ኤሊት ትግራይ መዓዝ ክንድዚ ዝኣክል ነቂሑ ይፈልጥ ብጣዕሚ ዓብዪ ዕድል ኮይ ነይሩ ንትደልዮ ነገር ናይ ምግባር ዓቕሚ ነይሩና ትዕድል ከይንጥቀመሉ ዝገበረና እንታይ እዩ ዋ ትመንእሰይ ሓደ ዓይነት መፅዩ ሓድነት ፈጢሩ ጀግንነት እናፈፀመ መፅዩ ድሕሪ ዝኩሉ መስዋዕቲ ዝዕድል እዚ ምንታይ ኢና ዘይተጠቕምናሉ ንምንታይ ምስ ኣሜሪካ ገጢምና ንምንታይ ምስ ኢራን ገጢምና ንምንታይ ምስ እስራኤል ገጢምና ከምዚ ዓይነት ጦርነት እኳ ምድሪ ተርእዮ ይፈልጥ ከም ብጣዕሚ ዘይስማዕማዕ ሃገራት ተስማዕሚዐን ንትግራይ ክጭፍጭፋ መን ገይርወን ሕወሓት ካሊእ ሳልሳይ ፓርቲ ካልኣይ ፓርቲ ይብሉን ክነግረካ ሓቂ ክውጋዕ ስለ ዘለዎ እዩ ወለዶ እውን ክፈልጥ ስለ ዘለዎ እዩ ህዚ ድሌት ውፅኢት ይምፃእ ዘየገድስ ቲዲኤፍ ኣይኮነ ባይቶና ኣይኮነ ሳልሳይ ወያነ ኣይኮነ ካሊእ ፓርቲ ኣይኮነ ሕወሓት እዩ ንምንታይ ነዊሕ ምብረራ የድልዮ እዩ ግን ከዓ ምስ ዓለም ዘይሳነ ፖሊሲ ዘለዎ ብሓደ ወገን ምስ ኣሜሪካ ዝበኣስ ብካሊእ ወገን ምስ ቻይና ዘይስማዕማዕ ፓርቲ ክበሃል ኣይኽእልን ምክንያቱ ውግእ ናብ ኢራቅ ኣሜሪካ ናብ ኢራቅ ክትኣቱ ተላ እኮ በይና ይኣትወት በይና እኮ ክትዋጋእ ትኽእል እያ ምስ ኢራቅ ኣሜሪካን ኢራቅን ምግማት ይከኣል እዩ ኣሜሪካ ክተሸንፍ ከም ትኽእል ክንግምት ንኽእል እርግፀኛ ምዃን ኣይከኣልን ግን ከዓ ኣሜሪካ ናብ ኢራቅ ክትኣቱ ተላ በይና ይኣትወት መዓት ሃገራት ኣሰሊፋ ኣብ ጎና ኣንቀሳቂሳ ኣእሚና እያ ኣትያ ንምንታይ ኦኬ ወታደራዊ ነገር ፀገም ዘይክህልዎ ይኽእል እዩ ፖለቲካ ዝበሃል እኒኦ ዲፕሎማሲ ዝበሃል እኒኦ ኢኮኖሚ ዝበሃል እኒኦ እዚ ንምሓዝ ንጦርነት ዘድልዩ ማለት እዩ እዚ ንምምፃእ እዩ ምስ ካልኦት ሃገራት ሓቢራ መን ኣሜሪካ ናይ ዓለምና ቁፅሪ ሓደ ሃፍታም ሓያል ሃገር ትበሃል ማለት ትግራይ እንታይ ላይ ኣነበይና ትገጥ ንሕወሓት ምጥፋእ ኮይኑ ዓላማ ደኣ ንምንታይ ዝኩሉ ህዝቢ ጨፍጭፎ እሞ ንሱ ሓቂ እዩ ክነግረካ ትብሎ ዘለካ ትሳዕቤን ሓቂ እዩ ዝተጨፍጨፈ ህዝቢ ኣብ ግገዛና ዘሎ ህዝቢ እዩ ተን ዝተደፈራ ኣሕዋትና ንኩልና ዝሕመና እዩ ዝተቀተለ መንእሰይ ንኩልና ዝሕመና ዝተዋፈረ ድሮን ንኩልና ዝሕመና እዩ ንምንታይ ኢና ክንብል ዘለና ካብቶም ሕቶታት ብጣዕሚ ወሳኒ ሕቶ ንምንታይ ሓሙሽተ ግዜ ንምንታይ እንተይልካ ባዕልካ ኢኻ ትፀገም ንምንታይ ከምኡ ኮይኑ ንምንታይ ምስ ኣሜሪካ ዘይምስናይ ዘይተኻእለ ትውግእስ ኣብ መንጎ ሕወሓትን ኣብ መንጎ ኣሜሪካ ንምንታይ ኮይኑ ዘይልክዕና ዘይመጠና ዘይንኽእሎ ብሓደ ፓርቲ ትምክሕቲ ብናይ ሓደ ፓርቲ ድንቁርና ምስ ዓለም ገጢምና ተባሂሉ ህዝቢ ትግራይ ተወዲኡ እምበርከስ ምስ ዓለም ዘጋጥም ምን ምክንያት የብልናን ምንም እንታይ ኣለና ዓለም እኮ ንኣና ወገንና እኮ እዩ ዓድና እኮ እዩ ህዝቢ ትግራይ እኮ ኣብ ዓለም ከይዱ እኮ እዩ ኣብ ኣሜሪካ ዝሰርሕ እኒኦ ኣብ ኣውሮፓ እኒኦ ኣብ ኬንያ እኒኦ ምስ ዓለም ዘጋጥም ነገር የብልናን ሓደ መስመር ወይ ሞት ዝብል ፓርቲ ወይ ምስቲ መስመር ምስ ኮሚኒስት ፓርቲ ምስ ናይ ቻይና ኮሚኒስት ፓርቲ ምስራሕ ኣይከኣለ
ويمس أمريكا معراق أي كعلة ويمس أبي مس معماء أي كعلة وين إساياس مدفع أي كعلة كم زي زبالة خسر درجة العالم كله زو خسارة قبل كاتلو نايجنزب كسارة خي مثلك ولودتها زبالة درجة مالتي أتو مسوات النتبر خاصة جوارجن كم تTDF نولف تقوانو ناي حوحات قالسن ناي ناي إديو قالسون ناي ناي جحتون ناي ناي هباون ناي زين كلهم تجاريهم قدلت نيروهم كم قدلتهم كنا مهارين تفعتهم كم مالتي سلزي حوحات يدفع يكونن بوينت حوحات سلزي كعلة ولودتها سلزي تفع بدم سلزي نبر حزب تግራይ አደንቂሩ ስለዝገዝ አጥሚዩ ስለዝገዝ ካብ ስልጣን ከወርደለይ እዚ ማለት ግን ይጥፋማ በخبر ግን ይንበሩ ንብረቶም ይወሰደም አነ ዝብሎ በخبر ክነብረሎም በخبر ንብረት ታሊዎም ገዛ ታሊዎም መኪና ታሊዎም ምስ ንብረቶም እዚ afti ብሄራዊ ስምምዕነት ኢና ክንገብሮ ዘለና ይቅርታ ኣይከኣልኩን ኢልካ ዝወረድ ማዓዘይ ታይምስ ኮነ ክንደ ህዝብ ምስ ወዳእኻ ታይምስ በላሽኻ ካብዚ ላዕል እንታይ ኪሳራ ኣሎ እዚ ንህዝቢ ትግራይ ዘለዎም ንዕቀት ኣብ ደም ህዝቢ ትግራይ ዘለዎም ጽግዕተኝነት ይዘርየካ ኣብ ደም ይዝብለካ ብዘይ ደም ህዝቢ ትግራይ ክነብረ ይኽእሉ ደም ህዝቢ ትግራይ እንተ ዘይፍሲሶም ክነብረ ይኽእሉ እምበር ኣብ ዝህዝ እዋን ብስሩ ኣይኮነንዶ ናብ ስልጣን ክመፁ ኣብ ጥቃ ስልጣን ኣይንርከብን ብሰላም ጥራሕ ንንበር ኢሎም ገዛኦም ከኣቱ ዝነበሩ ሰባት እዮም እንተዘይ ሞይቶም እንተዘይ ቀቲሎም ኣይርድኦምን ወይ ክሞተሎም ወይ ክቀትለሎም እዚ ፖሊሲ እዮም ሓቢርካ ብምንባር ዝበሃል እያምኑ ኣነ ንስኻንስ ሓቢርካ ከም ዝነብር ይፈልጡን በቃ ወይ ታወድ በይና ክትነብር ኣለዋ ወይ ከዓ ክትጣፋእ ኣለዋ ኣብይ ምን ድምፂ ወይ ዘይበዓልቶም እዮም ምፅሞ ህዝቢ ትግራይ ድምፂዎ ኣረጋዊ በርሀ ድምፂዎ ንኣብይ ወይ ከዓ ካሊእ ድምፂዎ በዓልቶም ኢዶም ወፅኦም ከ ምፅሞ ኣብይ ፀገም ተሃሊዎም ናይ ባዕሎም ፀገም بخل يوم زحتته بخلو بمقبارهم بزي مقبارهم إساياس من ينبيروا إساياس كي خمس سلطان كي يورد يخونن كندي يجينا استوجده كندي حزب استبسها بس نخلو تحتت الساتم نخلو إساياس خمس سلطان يورد نزولون ساتم يوم مس إساياس سلامين فتر نزولون ساتم يوم نعبي زمت أون ساتم يوم إيدو أوصيو نعبي زمرس أتقراي شاب هذي هو حط راح ግን ከዓ ካሊእ ባንዳ ምስ ኣብይ ዝሰርሐ ከም ዚዶ ዘይ ከም ዚዶ በቃ ኣብ ፀለም ንሕና ኣብቲ መረፃ ነገር እዚ የውግዕና ኣለና በቃ ታሪክ የብቅዕ ኣብዚ ሓድሽ ታሪክ ንጀምር ንሕና እውን ንግደፎ ንኣቶም ንገብሮ ዝነበርና ወቀሳ ንግደፎ ሓድሽ ታሪክ ግን ንጀምር ራይት ኦፍ ዝበሃል ደኒ ኣብ ኣካውንቲንግ ዝኾነ ፋይል ተዓፅኦ ሓድሽ ፋይል ትጅምር ማለት እዩ ከምኡ ይኾን ዘሎ ምእንቲ ፅባሕ ወለዶ ማለት እዩ ዓለም ክትሰምዐካ ብትኽእል ደረጃ ኮይንካ ምድርዳር ንዓለሙን እዝን ተይሃብካ ናይ ህዝቢ ድምፅኻ እውን ተይሰማዕካ ኣብቲ ጎንኻ ዘሎ ሓሳባት መማረፂ ሓሳባት ኣብ ግምት ተእትኻ ንቅድሚት ምግስጋስ ሳዕቤኑ ሓደገኛ እዩ ሓደገኦ ከዓ መናእሰይ ህይወት ህዝቢ እዩ ኣይተ ክብሮም በርሀ ንዝሃብካና ቃል ማሕተት ንዝገበርናዮ ሙጉት የቐኒልና ክብረት ያበልና ክሕተተልኩም ክንከራኸረሉ ሓሳብን ሓሳብ ክንለዋጠጠሉ ትደልይዎ ሕቶታት ይኹን ሓሳባት ባድራሻና ለኣኹልና ንሕና እውን ንዓኹም ተቐቢልና ህዝባዊ ሚድያ ንምግባር ክንፅዕር ኢና ይቐኒልና